السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن۔ میں کہ سولر دی اپڈیٹ ݙیوں چا، کیونکہ ریٹ مزید وی کم تھی ڳئے ہن۔ تاں جتنے وی کم تھیندے پئن، انشاءاللہ مزید وی تہاکوں اپڈیٹ کریسوں، جاں وی نویں ریٹ آسن۔ تاں جیوں رد و بدل انشاءاللہ ریٹ the تھیسی تاں تہاکوں ضرور اپڈیٹ کریسوں۔ تاں کافی دوست ساݙے اے وی پچھدے پئے ہن کہ سولر دے ریٹ the ولا اڳاں کیا پوزیشن راہسی یا کتنے دے ریٹ کم تھی سڳدن یا کیا پوزیشن راہسی۔ تاں فی الحال جیڑھی وی اپڈیٹ ساکوں ملدی ہے، اساں اوندے نال جتنے وی ساݙے دوست رابطے دے وچ راہندن تاں انہاں کوں آگاہ کریندے رہ ویندے ہیں۔ تاں پہلے وی اساں ویڈیو دے وچ جس ویلے ریٹ اپ تھئے، اوں ویلے وی ݙسایا ہی کہ ریٹ اے جناں اپ جتنا وی تھیندا پئے، مصنوعی اپ تھیندا پئے، ساݙے حساب وچ نہ پچھاں ریٹ ودھے تے نہ کوئی، یعنی کہ اتھاں ریٹ پچھے ایندے وچ کوئی خاص اضافہ کوئی نہیں تھیا، نہ ڈالر دے وچ کوئی خاص اضافہ تھئے۔ تاں اے صرف شارٹیج دی وجہ توں ریٹ اپ تھئے۔ ہݨ تقریباً مال ہر بندے دے کولوں تقریباً ہی وسیع تھی ویسن، مزید وی اڄ کنفرم تھی ویسی کہ ایل سی اگر کھلدی ہے بالکل، تاں اڄ سوار دے ݙینہہ ہک پتہ چل ویسی کہ او اگر کھلدی ہے تاں ریٹ مزید وی کم تھیوݨ دے امکان ہن۔ ول ریٹ تقریباً 50، 55 دے قریب، جیویں یعنی کہ پہلے آئے ہن، اتنے تک ریٹ آ ویسن۔ تاں اگر ایل سی نہیں کھلدی تاں ول پچھے جناں پوزیشن ایہا راہسی، کہیں ویلے اپ، کہیں ویلے ڈاؤن، تقریباً ریٹ پچھے اتھے ݙسیندے پئن کہ پوزیشن تھی رک ویسی، خاص کم والے پاسے نہ آسی۔ جس ویلے مال کوئی آ ویسی تاں تھوڑا کم تھی ویسی، جس ویلے تھوڑی شارٹیج ہوسی تاں اپ تھی ویسی۔ تاں مزید وی انشاءاللہ جیڑھی اپڈیٹ ہوسی ضرور ݙسیسوں، شیئر کریسوں۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا جیڑھی تھوڑی مو کمی آئی ہے ریٹاں دے وچ۔ تاں اس ٹائم لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ ہے پیا ساݙے کولوں 68 روپے پر واٹ تھی چکے، 575 80 والا مال۔ باقی ہے ہائیمو 5، اوندا وی اس ٹائم جیڑھا ریٹ ہے 67.5 روپے۔ تاں اوندا وی تھوڑا یعنی کہ فرق آ بچے، مال جس ویلے ہائیمو 6 the free آ ویندے، اوں انہاں دا آپس وچ فرق تھوڑا بچ ویندے۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ the مال، او ہے پیا 64 روپے پر واٹ، اور جنکو این ٹائپ the جیڑھا مال ہے، او 74 روپے پر واٹ ہے۔ او ساݙے لیے دے وچ ہک بندے کول موجود وی ہے، اگر کہیں کوں ضرورت ہووے تاں او مل ویسی، 74 روپے پر واٹ او سیل کریندا پئے۔ تاں باقی ہے کینیڈین دا مال، کینیڈین پی ٹائپ the جیڑھا مال ہے، او 63 روپے پر واٹ، اور ایندا او کینیڈین این ٹائپ the جیڑھا مال ہے پیا، تاں او ہے پیا 69 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی تہاکوں ݙساواں چا، انوریکس دا وی ریٹ اوندے وچ کافی، اوندے وچ کمی آئی ہے۔ انوریکس دا وی اس ٹائم 65 روپے پر واٹ ہے، اور سوگو دا ایں ٹائم 62 روپے پر واٹ ہے، اور جے اے دا وی او 62 روپے پر واٹ ہے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔